خوشکو براین هیجا دما و خوش به هیوی دیکم روشا و باش به دوی و شانه ده زی بچکی بحثا هن مجارن سیاسی لی ده چارچوه کی هنری ده بحثا هنری بکم بحثا چانده و روشنبیری بکم و برسوا هنرمند کرد جوان مم آرارات بدم جبرکو مم آرارات دوشانه کی خود هوارا خوگیهاند نویسکارا و روشنبیرا و هنرمندا کو اجی یک جوان کسین نویسکارین کو وکی نویسکاره کی گلی کرد خود حسیبم از خو مجبور دبینم ده هوارا وی هنرمند هیجاد بیم او هوارکی نجریزه هوارکی گله کی به ایش و به نرخ و گرانبها از لی دنرم جه کذبکی شوتی جه دلکی شوتی جه خمگینی و جه ایدی نچاری و بهیوی بانگا خواه و هوارا خواه و قیرینا خواه بلاف کر و دو دسپیکه ده گوت یعنی روشنبیر نو بانگ لروشنبیر و هنرمندین کردا کر از وکی هوشنگ وکی اون مناز دکن یعنی ایکو مناز دکن سیاست مدار یعنی جی ایکو مناز دکن نویسکار ایکو مناز دکن رومان نویس هلبستوان روزنامه‌گر از پیویست دبینم کو برسوی بدم و ده هوارا وی جامعه ریحان وی هنرمند جوان ده بچم و از دبیم قی یعنی از کسین ده سپیکی بوم کو لسر حساب خوی فیسبوکی لسر حساب خوی ایکس و حتی لورجی لسر تیک توکی می پشتگیری بلاف کر وکی پشتوانی وکی پرنسیب دسپیکی و ما اف ایریشن لسر مم آرارات من به تندیش هرمزار کر که از دبینم ایریشه کی ترورانه ترور نه تنه ترورا فیزیکی ترورا معنویه جی ترورا پسیکولوژیه ترورا اکونومیه لدجی مم آرارات تکرن و لدجی گلک نویسکار و روشنبیرین کردا تکرن دوی دما داویده مبحث کر کو ریخستنا پککی لدندر لیو لستودیو استیر تیوی بری مهکی دوی قناغه ده جوین چه کرن و لیسته یکی حاضر کرن لیسته یکی کو ناو جمر هاتن ده ناو کو هات جی مم آرارات جی ده ناو ده بو ناو ماموسته هیجا و قدرگران هنرمند کو همو خو پیدا بینن نظام الدین رچ ناوی ویجی تیده بو ناوی حوزان برادر جی ده ناو ده بو و ناوین گلک نویسکار رونی آیدن داره گلک نویسکارین کرجی هبو گلک اکتیویستین کردا ایل سر تیک توک ایل سر فیسبوک ایل سر میدیا دیجیتال اکتیون لیسته کی بناوی وان کلچاوا کامپانیا کی رشکرنه لدجی وان وره دست بکرن لدجی ما دست بکرن ودید یعنی ایش قرف و حنکا هوشنگره دایمی تیه وش خور چیروک و چیروانو کن توشوالا چکرن پشتر هن ویدیو در خستن والا هوشنگ اوسی به نظام بکر چکار سیکسه دکر سیکسا اونلاین و تشتين بفيرنك وجبلي جواتين كل سر تيك توك اللي تجي من دقارين وقحوة كوي وشند كسوي ورن شوار قراتية وخبك انت علاقة ونب سياستي نب روشنبيرية نب نفسكارية نب ويجية نب يعني تشتك علاقة وانتو تاني رونين وباخفن وإيريش بكن بری از درباسی مجاری بفهم از دیسا دوباره دکم
وندكارن بكيرن هنرمند هيجا مم أرارات كو از پشتگیری آویدک از جدلو جام پشتگیری آویدکم و پشتگیری همو کسین که دبن آرمانجن ایریشا ریخستنا پککی و انتی پروپاگاندا و کامپانیا رشکرنی آر ریخستنا پککی لدجی روشنبیر نویسکار موزیسین هنرمند شیوکار چه دبن آستا خباتا وان میدانا خباتا وان چه دبه از پشتگیریا وان دکم اجی وکوان یک جو قربانیان و کامپانیا رش جه آر خستنا رش و کو لدوشی ما بکارتینن اف کامپانیا رش آرمان جاوی کو ما حمود بن کنترول ده بن ام حمو ورن کدی کرن ام حمو ورن خساندن ام حمو ببن ديار دسمي وحكيم صفقان وناوي بيتشي أبين الترشكشي وداهولشي وزرنشي في الريخستناها يعني از هیوی دیکم جوا گلی بجدارا سپاسیا و دیکم کو ون بجداری و وشانا هانه بون هیوی امج او کون پار و بکن لسر حساب خوا التيك توك يعني فيسبوك يعني تويتر ويعني يوتيوب وين سربستن في وشانا هاني آوي بلا بكن برا دنگي نرينا آزاد هلوستا آزاد هنرا آزاد پيوا آزاد سربخوا کردستانی گوهی خاپوچیا گیش بکن هیویا ما اوه کو ونجی به هولدان خوا به پاروکرنا و وشانهانی پشتگیری بدن هلوستا کردستانیان هلوستا کسین سربخوا کسین کو قبول ناکن يعني حقي ما يوكي قالي كرد شواكو ام ريجيما دولتا ترك قبول ناكن ام بككيجي قبول ناكن حقي ما هي يعني اف ما في مي خزائية اف ما في مي انسانية اف ما في مي روشنبيرية ام ناين كدي كرن بككي يانجي ريخصنا بككي وسازيين بككي كاريبون قالك كسا كدي بكن گلک کسا وکی کولیان بشغلینن هنر ده خزمتا کولبونه ده هنر ده خزمتا دا گرکرنا جواکی ده هنر لدجی آزادیه نجو آزادیه ریخصنا پککی افتشت کر اف مسئله كيفني يعني اف هلوستين پککی کچاوا روشنبیرن لگوری خوا روشنبیرن قالب یانجی دوگماتیک یانجی روبوت هنرمندن وکی خوا و جبو خود شی بکه اف پککت وی واریهانه ده براستی خوستابو یعنی کو هنرا جبو کولتیه کو تچوا بکه جواک بکه کوله ری خستنکی دبن ناوی آزادیا جواکه ده دبن ناوی مشا جبو شورشی خباتا جبو شورشی مجیه جواکی ور کنترول کرن ایرادا جواکی ور خساندن کو همو کس وکی هب آخبن همو کس وکی مدنی فرحو با آخبن همو کس وکی نظام دیار با آخبن یانجی خلیل خمگین با آخبن لی پککت تیک چو ندکاری تشتکی ولو پیک بینه و از دوی باوریه دمه که هیزا پککی کدی کرنه خساندنا جواکی خساندنا هنری تیک برن و کرید کرنا هنری او هیزا هانی هیدی دچه دنگ بلنده بن هلوز دیار دبه و پکک و تفکر پکک به تایبت دوار مدیاده
evlîs ka hanê pir bi şêweyekî qirêj bikartîne. Ez vê meselê dizanim yanî. Berî mija yani çîroka mem ararat ada wî ne nûyî yanî. Berî wî hinek kesên ku di nava rêxistina PKK de bûn henerbend bûn yan nivîskar bûn ji PKK dûr ketin, PKK wan reş kir. PKK wan rezîl kir. PKK bi wan bi kuştinê tehdîd kir. Naskirînî yanî nivîskar dibin, rojnamevan dibin, henermend dibin lê û vanan jî di qunaxa di tirsê di piçekî xwe parastin yanî yan jî xwe veşartin yan jî helwesta xwe diyar kirin lê piştre vegeriyan dîsa nava himbêza rêxistinê û mînak yanî ew sefqanê Amûdê dînî wî leqandin. Yani keramet pêv neheştin, wî izlal kirin, wî pîs kirin, wî wî helbest dinivesand û ez qedexeme û ez nizam çime û wekî gayê xwe dawî derket ku gayê xemoyî yanî ne wekî gayê xweyî jî xweziya bi ga. Dîsa vegeriya nava wê garana hanê garana ku li hilmerî wî kampanyekî reşkirinê hovane li darxist. Em behsa henermenda bikin yanî yan jî behsa nivîskara bikin yan jî behsa helbestvana bikin. PKK piştre xwe gihand wan kesekî di koma berxwedan de nemayê. Ez karim ez niha yanî ez bi nav jî bikim. Ez ê yek ji bo kesî ji bîr nekim yanî. Kesekî di nava koma berxwedan de yan jî di nava saziyên henera PKK de nemayê bêyî êrîş, bêyî reşkirin, bêyî şermezarkirin, bêyî pîskirin. Kîjan kesên ku xwestine biçekî şexsiyeta wan hebe yan jî wekî kadrê rêxistinê nebin biçekî jiyana xwe binerin yan jî di çarçoveya rêxistinê ji axura rêxistinê derkevin. Ji biçekî baskê wan çêbive, perîkê wan çêbive PKK diçû wan basko dikir, wan pîs dikir. Me we çêkiriye. Hakîm Sefqan me te ji Amûdê ji nizanim ji gundê Qijlê me te mîna kes dibêjim me te anî Ewropa me te kir Hakîm Sefqan. Şitayî te Hakîm Sefqan e. Şitayî yani bu er'era dingê te û boqê simbêlê te têjmire. Em rêxistina PKK heval me Hakîm Sefqan çêkiriye. û Hakîm Sefqan jî bawer dike wê bimîne kole. Dibin wê tirsa hanê, dibin wê minneta hanê de difetisin. Werin berê xwe bidin Beser Şahîn. Beser Şahîn dev avêtin namûsa wê, dev avêtin kerameta wê tiştek pêv nehiştin Beser Şahîn. û Beser Şahîn ji malbatekî welat parêz, ji malbatekî şoreşger, qurbaniyê wê di nava vê tevgera hanê heye emrekî derbas kirî, êrîşî namûsa wê kirin, wê rezîl kirin. Piştre Beser Şahîn dûr ket. Lê zîvirîn wê vegerandin nava vê axura hanê. Dîsa vege Beser vegeriya nava vê civatê yanî. Hûn kî dixwazin? Ev ê ku cenga gel hey botanê şerê mel ser te giranê. Ev stranên Xelîl Xemgîn stranê ku teşvîqa şer dikir mamoste teşvîqa şer dikir li ser strana û ew li vê derê jî ew jî li vê derê behsa cengê dikir. Behsa cenga şexsî ev navî wî çi ye Xelîl Xemgîn wî tiştê dikir. Temaşevanê hêja pir teblîg tê kirin li ser weşanê hûn jî parve bikin.
ای و ایواره یا ون یا تفکر خاپوچ یک دبی بسر بکه د سر وشان سر آستا وشان بجی دبی اف وشان بردوام بکه و ری ندن کسین کج راستیه دترسن کسین کج راستیه درون کسین کو ولو مريكي مرد دبروان وان ديار كرن بحياة چه درجة كرمينالن قريجن وتروري دمشينن حتى لسر آستا وشانكي لسر بلاتفورما تيك توكي دست بي بكر كيجي ما بحثاوي نكر ايريشي زوزان جي كرن زوزان كو ميري وي شهيد براي وي شهيد و نها هوزان زوزان دوری وان کتی ایریشی دینو کرن کسک نما هوا اوی کسی که نزیکی وان بو اف پیوان آرجین ای هوی هوی آبی ما ایریشی ویشی کرن اوی پیوانه مالا برکوی چی محمد برکو اوی کش جقامشلو کی ما ایریشی وینه کرن جهنه فقیر سرحد بزوره جبن چنونا اف دیار و پلان و کمپلوی کوما برخودان و تشتی گنیه کوما برخودان جبروان رفیا ویشاندن جنب آپو دما کو آپو لشامه بو پشتر ویشاندن چیه و جیانا ویجی شهید بونا ویجی جی پککی باور نکن جی پککی اگر پککی جور بیج خوده یکیشی جی باور نکن اگر پککی جور بیج قبله او جی باور نکن تجاری جی پککی باور نکن لسر جیانا شهید بونا غوزان سرحد جی گمان هیه مج هیه کتلیا پککی دناو دهیه بنرن هنرمند و غوزان ایکو چون چیه غوزان سرحد شهید کت و بو آلاوکی تفی کشری وی دکرن لبیدره لأوروپا بو آلاوکی رکلام و پروپاگاندا و مدیا پککی د جیاناوی ده د کشتناوی ده د شهید بوناوی ده هوزان مزگین اوجی بو شهید ویر خستنا هانه شهید سرخبون و آزادیه شهید هنرا سرخبون و آزادیه دیساش آلیه پککی هات استثمار کرن و حتی روژا ایرو سال وگرا هوزان مزگین و سال وگرا هوزان مزگین و بویرنگی هانه لی هوزان مزگین جبو سرخبون و آزادی شهید کد نجبو کومارا دموکراتیک و جبو قزل قرطا خاپو و کرافیا ویا بکو بمیتیر لحف کریه نجبو ویه یعنی جبو انتگربوینه و دشمشته بویرنگی دبو کنها خاپو جیل ما تماشا دیکه برا تماشا بکد حق کریکو ام قدری وی و قیمتا وی راستی ام بدینه دوری پروپاگاندا و پوتپرستی و عبادتی و تشتیم بویرنگی کیجی ما وزان چیا او جی شهید کد اف کسیم کچون چیه هنرمند هو ایکو لویدره کو براستی جبو سرخبون و آزادی ستران و جیانا خوش دستان اف هنرمندین کو مر ریزه جوان رو بگره سرانا ای کردستان ناویت چی شیرینه دنیا عالم دزانه ام شردکن جبوته اف سرانا هوزان چیا بودما کلوی داره لأوروپا سرا و چو کردستان و جبو خاطره کردستان شرکر و جیانا خوش دستا سرحد به ویرنگی مزگین به ویرنگی صفقان به ویرنگی لی اوی دبی جنگاگل لورما طرول في دري جنگا قال لك خليل خمجين كيجي افي دجي افي فنفنوك وچن فنوكي ديار وورقوي ايريشي في آلي بك قوي نظام ريكلام وبروباغندا يا بقاقا بك يعني وقوي بيش انو متشتكي ولو نقوتيه اف هوزان ديار تماشافاني هجا کتله پککی کادروی پککی لور اروپا دزانن د سال نوتی د دیگریا ندویری بو کادروی پککی ای وی چاغی بر پرس هوزان دیاربون جمر گوتن د ویاد ناوال جواتا د دیگریا پککی جردگو که هر کامپا لبنان
kampa Libnanış xwe nedîtiye yan jî her çiyê her ji gerîla re bistrê her di nava gerî wekî Hozan Serhed Xelîl Xemgîn her nava gerîla mehek di meh sê meha bimîne bistrê tiştekî wilo nekirin ha cenga gel li vê derê li Ewropa çîrok mîrokê xwe ji tiştekî ne mehrûm ne ji pera ne ji zikê xwe ne ji keçîka ji tiştekî ne mehrûm û zarokê xelkê bişînin şer zarokê xelkê bişînin mirinê a rêxistina PKK hinera PKK a ku ji me re vaye PKK rabû mala Kurda xira bû bilbil bi gul şa nebû gula me jî çelmizî gula me jî kuştin bilbilê me jî li serê Çiyayê Kurdistanê şehîd kirin a rêxistina PKK ew ava îrok li meydanê ye mere heqê kesekî nexwe hinermend rotînda hîna saxi hinermend rotînda dema ku di straha gerîla çûbû gerîla belkî gelek kes evê xapoçiyê vê demê nizanin ku hinermend rotînda çûye Çiyayê Kurdistanê û di demekî de gerîlatî kiriye hinermend rotînda rewşekî wî taybet heye gelekî kes dizanin rêz ji bo wî rêz ji bo hinera wî jî xapoçî jî xem nake îşê me jê tune îşê me ji jiyana wî ya taybet tune lê tiştê ku ez dizanim dema ez nava rêxistinê de bûm rotînda PKK wî xistibû hundirê hepsê xistibû hundirê zindanê wî îşkence jî kirin û wî pîs jî dikirin û wî res jî dikirin li dema di neçemê de bû dema li Çiyê bû û dema li Ewropa bû ji ber rewşa wî ya taybet niha PKK nûka ha wilo şiyar bû û jaya bo rêj qaqşar oramar û li rêjê homoseksûel û gay û lêsbiyan rivekirinê nûka ha lê berê newlo bû êrîşekî pir li hemberî ev rotînda hatî rotînda jî qebûl dike di qurtînê xem nake bere bi qurtîn ew layıqî wilo layıqî xwe dibîne ez behsa tiştên ku çêbûne tiştên ku qewimîne ji bilî ku hinermendên dibin işkenceyê de PKK wan tesfiye kir ev kes mesê ku niha ji Amûdê dizanin me gelek cara behs kiriye hinermendê ciwan şoreşgerê hêja şagirdê falkuteya bijîşkî a Camia İstanbulê Rahmetiyê Abdülmelik Şeyx Bekir dibin işkenceyê de ew hevde hevalê xwe hevde ciwanên Kurda dibin işkenceyê de keç û xort helbestvan Abdülmelik Şeyx Bekir helbestvan muzîsyen dengbêj endamê komaçiya PKK dibin işkenceyê de wî tasfiye kir ev yekî ji hinermendên ji bilî ku kesên ku ev di nava şer ê ku wî tasfiye kir Qasım Engin PKK bu endamê komîteya navendiya PKK Qasım Engin pişt bû hûn vegerin sêrç bikin li ana fêdiyan ji ser Qasım Engin kî kujerê Abdülmelik Şeyx Bekir mem ararat gerek di stranekî li ser Abdülmelik Şeyx Bekir veke genimo gerek di stranekî li ser Abdülmelik Şeyx Bekir veke endamên komaçiya gerek hûn Abdülmelik Şeyx Bekir ji bîr nekin û rastiyê bêjin di belgefilmekî di rotînda û beserşahîn de matê behsa Abdülmelik Şeyx Bekir dikir terewa dikin rastiyê nabêjin behsa kuştina wî û hevalê wî li çiyayê tendurekê de nakin ma qey ez ê van tiştê han ji bîr bikim ew ji bîr dikin ez ji bîr nakim ev belgeyê ev tiştê ku ez diaxivim bi belgenê bi informasyonin ne îşê wilo civatên qehwa kewên wê were ber quretiya bikin û hayê wan ji tiştekî tune ne ji dîrokê heye ne ji rastiyê heye ne ji hinerê heye û tên behs dikin û êrîş dikin de bere êrîş bikin kî jî yanî kesên ku wilo hatin kedîkirin me behsa
ديار كر ما بحصا حكيم صفقان كر خليل خمدين حكمة جميل أوشي دمكي ونزيكي آبوشيا وقا دوري واندك في إيريش شعبي ويدشكينن ويدترسينن ويدي صابت قرينن بفيرنجي هاني بحصا بشر شاحين جيكر سردار هنرمندكي اي كفناره اي كوما برخودانه اوجي بو برانبري هن ايريشن بفيرنجيش الريخص نابكي كي جان كسن بي شخصيت به بي اراده به دخوازن ايريشي بكن وبشكينن متى تشكر هوشن قوسي متى تشكر تزانا بونا بارتيه لحنبري بارتيه بكارتين كرودا سبتر به زانبونا بارتيه مالا من زانبونا بارتيه ام دن ناوا مالا خود کرد بون دما پکگه درباسی مالا مبو صورت رحمتیه ملا مصطفی بارزانی دالقاندی بو ام آپوچی بون مسورت ملا مصطفی بارزانی جسر دیوار را نکر ای کو درباسی مالا مل دربسیه بیه صورت ملا مصطفی بارزانی دیتیه بچوک بجی لسر دیوار مالا مبو ام کرد پرور بون ام نشتمان پرور بون بری آپو هینا ناز بکو کرد و کردستان چیه ما بس تامش في مسألة هاني و ايريشي هنرمن دابكن و از يعني از جالك سباسيا وديكم كون في وشاني بار وديكن ون د باريزن ون برسيوا از داوية اخافتني د از هول بدم برسوا هنك برسابكم برسيكو كو از دبينم جريداي مجاربه از ريفي ديكم كو برسي وجي جريداي في مجاره هاني به هنر د خدمتا كولتيه ده هنر د خدمتا خاپوچیت ده کو خاپوچیت بیه ادرس عنوانا کولتیه ده هندری جواتا کرده ناو نیشانا کولتیه ده ناو جواکا کرده جبو کو الناس بکن چما وی جوانی هان مم آرارات ایریش لیم بری وی تکرن دخوازن وی بشکینن جبر مم آرارات بهنر اخویا رحات بی قربالغ بي قيش بي جنگا قل بي زوري بدخوا يعني بنرن ولو دمكي كرد هنركي ولو رحات نورمال ولغوري يعني كارينا دنگي خوا لغوري انرجيا دنگي خوا زوري نا دخوا بزمانكي رحات بزمانكي خوش في هنرا هاني پیشکش دکه و دخوازن سديسات ويتاخد بن كونترولي وكي سيويه كي وكي خلامه كي دبن دستيوان دبه وكي كولا كي دبن دستيوان دبه هوال مم آرارات نزانم فستيفالات دم بارتي چقل ماس بارتي هاي گركتي هريه مم آرارات جي گرك بي نقاش هوال مم آرارات ببروكسل سالفاغرا بيروزباهية عويشه دبيت هرت بيروز بك مم اراجي سري خبش اري هبال evet ازي هرم هبال مم ارارات جبو سورجا بيفاجوا بيفازا و بطاطا و بعجاني ديمقراطيك ترشكا ديمقراطيك باخچلي وخابو بيوستي تهرف كونسرت اكي لداخل جبو بيشگيريه هبال مم ارارات جي ويهر آپوچی ایریش دکن بکن خم ناکه بکن جوانه ایه کو يعني اوي ما بشكيلن اوي يقرفوا حنكي ما بخوتينن يعني بآپوچياتينن بخاپوچياتينن خصن اف جوانن هان اف هنرمندي جوان كو ايدي يعني ولو بوبيلار بيه جاليري بيه خلق حموشي حزدكن برزاني جي حزدكن آپوچي جي حزدكن همو كس جي حزدكن كردين ولاد باريس ستايل كيوي ولو تايبات وكي مقوتي قربالغتي تنا ولو دروشم وخرجر وتشتين بفيرنكي تنا يد ده هنراوي ده وندبن كنترولي ده دقيقي هناك تشجمرتين از دخوازم
بنرم كالا بيتشيه اريزي بشتر ازي بنرم كالا يعني مثلا برصاو تشتم بفيرنجي وان بشتر يعني جمرتين برسنك جمرتين ازي بشتر الوان بقر من نها خواستن اف من ارارات ولو بتشعف صور كرن بالتروري كو جير بيجن متى تشيكر اميتا تنبك متى مزنكر اميتا بتشوك بكن متى آباكر أميتا خرابكم ذي منطقي غاني وكيكو كوليكي لجموان دي شغله وكيكو خزمتكاركي لجموان دي شغله أزي هذا يابي دنك بكم جبوكو معاجزنك بذي هالوسطة لدجي مام أرارات مرناز دكه كو بكيكي تشتين السري هوالي خواه مم أرارات حوالي وانا حتى نهاجي حوالي وانا يعني يكجاري لقوري يعني غازني خودك هوارا خودك لسبب دبكو مم أرارات دي سافكره يعني ايه مجمر فتقري فناقري ندردي يعني دبكو نها بشتي روجك دو روجرا وهوال جميل بايق يعني هوال مصطفى قارس و نامه كيف هوال شاشتيك بو هوال مم يعني شاشتيه هوال ابو وتجي هوال ميدة خمناك شورش هوال شورش چهات سريت تهات بيس كرين تهات رش كرين تهات مارجينال كرين تهات ايزولا كرين خمناك چه هوال فقير مم اراراجي بيجا خمناك وغيره دبه از علاقامه بإيرو هاي إيشي مجي سبتنا أنا ديسا إيريش لعنبري حكيم سفقان وبسر شاهين ونظام أفي حوالي وان إيريش لعنبري وان بكيكي وان بيس بكر رش بكر تفريكو يعني أزنابش محق كريه لي أزي بشقرية وان بكم أز لدجي لي أزي بشقرية وان بكم بچكي جبوكو فين بكن پککشی چوا کریه میدانا هنری میدانا روشنبیری قاش و ولو تشتكي خستي بن كو حمو مديا حمو تشدبن كنترولا پککی دی حمو نویسکار حمو گرک د خدمتا پککی دی بن حمال بن بکچی بن غلام بن زلام بن حمو باوی زك ايشو سر ايشو گه ايشو وقون ايش بن حمو بفيرنجي بن حمو رابن لدفو زرنيخن وبنشتي فككي بجون اينا نولوية يعني خاپاندنه كي بفيرنجي هي كو حمو مديا دبن كنترولا فككي دي افري بس نهانا مديا يعني سوشيال ميديا هي مديا ديجيتال هي هفان نها ام لفيدري يعني داخفن إيريجي هن اللي ام حطانها ام بردوام دكن يعني إيريشا اللي همبري مم أرارات تشتكي جشتية لهمبري هوشنگ لهمبري هنرمندي هجا نظامدي أرشي خاينة لهمبري دينو لهمبري حمو هنرمندين بالتايبت بشتي اف چيروكا نوروزا بوني والشعبي بككيش كست نوروزا بوني او شيشت حفته حزار كسين هاتن حاضر بون ما مستا دينو حاضر بو ما مستا شوان پرور حاضر بو همو کس حاضر بون شعبي بككيش كست بككت خواست تيك ببه او نوروزا هاني لي بو زمينكي كو چالاكيين مستر نوروزين مستر لفر لدياسبورا لأوروبا لدار بكذا دروي كنترولا بككي بككي ترساوي او دياسبوراش بن كنترولاوي در كذا بتشتن كرمينال بالترور اخوة بتشعفصور كرنا اخوة بحمو تشتن خراب
اف دیاسپورا سالن حشته ده سالن نوتی ده سالن 10,000 برجور خست بن کنترول آخر اف کنترولا پککی لسر دیاسپورا ایدی کم ده ده چه پککی جوی ده ترسه لور میدان مدیا و هنر و چاند و روشنبیری گرانیا کیوی میدان کیوی سرکر لوی داره لدیاسپورایی پککی ده ترسه اف صحه هانه جدست هر و هیدی جدست دچه لو ما ایریش دکن ایریشی شوان پرور کرن گد بیشن شوان پرور باشه و ملائکت و روشنبیر و نویسکار و کفناره و ماموسته گد بیشن خاینه گد بیشن دینو باشه دینو قصاسترانا سروان چیکر گد بیشن خاینه ابری ایرو بو دو بو لسر تیک توکی مولو از درباس بو منریه کی رونشتیه و دبیجه بحثا چیروکا بونه دکر نظام چو قیسه پره دانه عاقب حسن چو قیسه پره دانه و دجمیر نظام دفتره کی نظام 1000 اورو نظام چو قیسه پره برزانی و پدکه دانه وان کسین هانه جوان کرینه تدبیقی اوی قشمری هانه محاسبه مالا برزانی و محاسبه پدکی و فاتوره حموتین جمعی او لسر امزده که لسر مرده که دفترک جو هوشنگره دفترک جو شریف وره دفترک جو نزانم جو شوان رو و بوی منطقه هانه چیولو ها ورونه و با آخذ هاش جورده هاش جورده وكف بدليل ببنجة ببلجة وبآخر دفتر على سر خلقية بعد تطبيقي محاسبة مدير مالية فدكية ونازلك شو قيس برا شويج كيري شو قيس برا شويج كيشان كثير وجبرج دي منطقي هاني داخل إيريش برفره إيريش لهمبري إيرادا قلي كرد إيريش لهمبري هنرا سر بخويه إيريش لهمبري كسايتي سر بخويه روشنبيري سر بخويه دخوازن حمو روشنبير ونفسكار قلي كرد حليمو بن وحمو بشير ملا نواف بن وتنورا صارو بيدن وابخوينه هم هبي بفيرنجي بن حمو بنغو بن ومارش وهيدي رابن شر وبنغول في درجمر لأوروبا مارشي وشر ديك بفي منطقي بكيكا دخوازه قالي كرد ولو بمكن حمو كوبياكي بشخصية سربخوا اي سياسي عثمان بايدمر متى تشيكر امي تبب هالشقينه تدرفاي كنترولا مدر كذا ميت بخسيده ليلى زانا كيه ليلى زانا ما ليلى زانا تشيكريه هذا ليلى زانا ما قين زانا عم دكارن ليلى زانا بافيشن تشاكن بذي منطقي هاني منطقة أرزان دبر أنا دبر زبير والرمزي زبير آيدار والرمزي كالتال جبشتا بافي خبن نق رخنين بچوك لبككي ولا أبو بكن اگر لورمان اگر لجهه خمان كيون بخوازن كي جان روشنبيرين كو خودي شخصيت يان سياست مدارين خودي شخصيت ديركت دبا ارمانج ايريشا ريخستنا بككي ايريشا دبا ارمانج قريش رشكرين و افيا تفجر الرشد كو كرو ديروكا تا جسري حياة بني رشاز اتشرش بكم ميراتي تشيرش قطرانه اتشرش بكم يعني سبيكرنا والبيكيكي بتشوالك جصابونا عفرينه بشون هاي ششتن معنا بو يرين تهرورانا لفي داري لأوروبا تجير اف مصدوم عبدي دما كل في داري لأوروبا بو هيدي تشيروكي ويجي اشكره بن دما كل أوروبا بو بأمر وتعليمات خافو للشامي دخوست سليم شروكايا وآيسل شروكايا بكوجه اف مظلوم عبدي دماكو مسؤولي اوروبا بوجو نوت وششا حياة نوت ونها 10,000 بريكو فقر قنديلة ده بري بيجنا
معنوی هیدی مسئله اشکره ببین تشت اشکره ببین چاوا تشتین کevin ای پککی اشکره بونه ایدی همو تشت وجدان خلقی تحمل ناکه هنه کس هنه نویرن در کevin باخبن لی انفرماسیونا دشینه کسین ده ناوا ویری خصنه ده دمکی ده کار کرنه شاهده بویرانه ده بیجن اشکره دکن demek az tiştê ku ez dixwazim bêjim yani ticarî nebêjin ku ev êrîş li hemberî me me erarat e. Ev êrîş li hemberî hinera Kurda serbixwe ye. Hinera Kurd a ku dixwaze bi tenha serê xwe. Wilo ne li dijî wan jî ha ne li dijî wan e. Tu me me erarat tu dijatiya wan jî nekiriye. Ne li dijî wan e. Li ji ber ku şexsiyeta wî heye, kesayetiya wî ya serbixwe heye dixwaze ne dibîne kontrola wan de be. Li cem naşixule ev saziya ku müzik dibe mafî wî biparêz. Mafî wî biparêze. Mafî wî maddî, mafî wî manewî ne li dijî wî be. Ev saziya hanê. Binerin PKK li Rojavayê Kurdistanê hinerekî wilo kirît, şanoyekî wilo şixulê qeşmerî û zanistî bi ser asta zanistî şanogeriyê çê nekir. Hinera ku çêkiriye ew navê wî çi ye, nûtik ev derheftanî ne nizanim navê az navê wan jî nizanim. Navê nizam çi navê binivîsînin. Ew ji Kobanê nizam ji kî derê ye. Ev ê derê heftanî ne û heftanî ne jî çû. û nizanim Romê û nûtik û hûtik û nûtik mûtik. Nizanim çi nema tiştekî wilo heye. Ew ê yekî din Botano û Esmerê û wilo ku ji teqlîdekî wilo ji Hesênkê Omerî wilo teqlîdekî wilo kirêt. Islûbê Hesênkê Omerî wextê ku diaxive û bi hêrs û bi moral û bi wilo civata hinerî yan jî dawet û govenda geş dike şên dike ew ê hanê nazê nêrgiza hewşê islûbekî wilo pir genî ana li hinera apoçiya vê dawiyê binerin li van çend salên dawî binerin hemû vê stayla hanê ha. Jinên ku distrên li Rojava ew strana ku xwe pir pê dibînin jin jiyan azadî li gewriyê jina guhdar bikin. Jinê Kurda ti carî wilo nastrên ku hûn bixwazin dengê jinên Kurd guhdar bikin naz bikin jinên Kurd çawa distrên li Gulistan perwer guhdar bikin. Li Meryem Xan guhdar bikin. Li Eyşeşan guhdar bikin. Li Hozan Zozan guhdar bikin. Li Yekbûn guhdar bikin. Gelek hinermendên jin nav firin. Jinê ku gewriya wan bi rastî gewriya a jina Kurd e. Ne gewriya Nêremê ye. Li Botanê Tolama Hildayî. Wilo zorê didixwe mere nizane wilo. Şiklê jinê ye lê qirik û gewrî û dengê Nêremê ya ye. Şiklekî wilo kirêt evî navî wî çi ye nizanim Mahmûd Berazî zam navî zam çi ye û Şêro Hindê. Tiştekî wilo pir xerab e pir genî di nava civaka Rojavayê Kurdistanê de di nava hinera Mihemed Şêxo, hinera Abbas Ehmed, Xêro Abbas, Ciwan Haco, hinera dewlemendî zengîn ku Kurd û Kurdistanê xwe pê dibînin ev tevgera xapoçî çûşmir vê bi vî şiklê kirêt ê propaganda ê erzan ê nizm vê hinera hanê genî kir û pîs kir û ja teqlîda wê û ja bela dibe û ji wan heyî tiştekî xweşik bikartîn. Ji wan heyî tiştekî xweşik pêk tînin. A rêxistina PKK bi vî şêwazî te'darî hinera gelê Kurd û hinerekî xapandin vegerin kasetên koma berxwedan a berê. A pesnê vê ala hanê didin. Pesnê ala Kurdistanê didin.
کاسیتا کوما برخودان آد سالان نوتی دی درکت د سالان نوتی دی درکت دی بیجه چی دی بیجه کاسیتا کوما برخودان دی بیجه رنگ تی چلنگ کسکو سور و زر تیریجن روژه خو آویتن سر بهج آلا کردستان پس نو سترانال سر آلا کردستان دیده پشت ریجا چون چی کرن چون جمر آلا نزانم گواتیمالا کنگو یا آلا نزانم ولاتین افریقیا سر کردا فرض کن شرفی آلا هانت کن دسپیکی ده پس نیویدان دسپیکی ده پس نی پیشمرگه دان وگرن کاسیتا کوما برخودان ده هشته و ششاده هشته و پنجاده هشته و هفتاده هشته و هشتاده اف سید خان دست رسترانا رحمتی سعید گاباری رابط وینگی هلده پیشمرگه ما رختال سرگری ده پیشمرگه ما تولا ما کرداهلین پیشمرگه ما سترانه رحمتی سعید گاباری اف سعید خان استرا پیشمرگه ما و پیشمرگه ما تیگه ها پیشمرگه ده ناوا سترانه کوما برخودان ده دست پیکی ده هبو فشترن چون چکرن گریلا خسن ناوی تو ور جباوه دل ایش و باوه زک ایش و سرکیش و بنکیش تو پرس بکی یو اف گریلا اف چیه تیگه کی نکردیه نكرد يعني جريلا يعني بعربيش بيجن يعني رجل العصابات مقاتل العصابات ايكو شري جريلا ديك شربان يانجي چكدارن شري جريلا يعني شري تو ورقرا راستقينا آزما شري چتايا تكتيكا شري جريلا اوه نه پیشمرگه پیشمرگه نرخی گله کرده پیشمرگه مثلا کی گیروکیه PKK چو لهمبری پیشمرگه تیگه ها گریلا درخست و چو ایریشی پیشمرگه کرد و پیشمرگه رش کرد و آلا کردستانی رش کرد بریا کی بریار هنرمندین سخته کونوان حمو ناز دکن کو حمود هنرمندین تفگرا خاپوچینه هنرمندین آخرا هنرکومه هنرمندین آخرا هنرگه هنرمندین آخرا نظام چی ولات هنرگه ها ولات هنر قزل قرطا ولات آکل روشاوای کردستان چی کرنه وگرن یعنی حیات چه درجه تشتین که مم آرارات دادخ سترانا چی چه که جی کفنه تورا کردی حتی تشتین که سترانین ای گریلا بنجی سترانین ولو بی قربالغ بی ولو آلیه وی انسانی هی جنوبه مم آرارات نحکر و گشکر و ناوی وی و باندورا وی لسر قاطا جوانین کردا لسر جواکا کردا چی بو یعنی از یک جی کسین ریز جبو هنرام مم آرارات از نجگوح داری وی ما یعنی وکی هوشنگ یعنی لی از ریز جی رولاوی و جهنر اویر دیگرم حتی کو آب چی به از ریز جهنر روتین دا دیگرم حتی کو آب چی به از ریز جهنر جوان حاجور دیگرم حتی کو آب چی به لی از ریز جهنر دیار دیرسمی و اوناوی بی چیه خلیل خمگی ناک نه جوان ره و نه جهنر اوان ره حتی کو پاسوان و گیون لکا آخرا خاپوچی بن وجه رخنه بن وجه شرمزار کرینه بن گرک بری هر کسی ایکو پشتا مم آرارات بگره پشتوانیا وی بکره و ده حوارا وی ده بچه اوه هنقاشو هنرمندن خاپوچی لی دما کوی بتنه هشتن جامیر حوارا خوگی هاند گلک کسا جبوکو ناز بکن به چی شیوازی ریخستنا پکه که او هنر لدجی گلی کرد بکار آنی ناوی وی محمود برازی و جامعه کشمر نفساندیه ناوی وی محمود برازیه از اینها هول بدم سپاس جبو پرسی و جبو پشتگریا و از اینها هول بدم لهنک پرسا
بنرم تشتێک ولۆ ئەس دەبینم ولۆ گریندار بە یانجی گرنگ بە bi Türkî jî hatî êrê la hûn çima bi Kurdî nanivîsînin he xapoçîno hûn çima bi Kurdî nanivîsînin ya wê yek hûşmir derkeve tevan tiştê han dizanî bû ew xwaza sal hey xwelî ser ev 15 salê me ez rex nedikim ma tu diguhê gêdeyî ma tu di Kurdeyî bi zimanê erebî ji mir dinivîsîne tevan tiştê han dizanî bû tu li Kurd bû efendî ez li Kurd bûm ez li cihê ku ez nihaz lê me tu li Kurd bû wallah min ê bigot ez li Kurd bûm lê xem nake vê carê me derbas bikin eger tiştekî wilo balkêş hebe tiştekî wilo ku ez bibînim pirsekî girîng bi ez hevîl dikim ku kekê at min ji min re wilo screen bike û bişîne dibiku yanî çûbê yanî bala min neketibêyê ez li bendê me ku niha pirs werin û ez hevî dikim pirs girêdayê mijarê bin girêdayê vê mijara hanê bin çawa rêxistina PKK ev êrîşa li hemberî mem ararat ji ber çi ye û çawa PKK hiner bi kar anî di xizmeta kedîkirina civatê de di xizmeta bi armanca ku civata Kurd bibe kole bibe xulam û zilam yanî hinermend û rewşenbîr gerek bibin xulamê rêxistina PKK ji axura PKK dernekevin û PKK jî biçe bi dewlet baxçelî re entegre bibe û bi vî şêwazî dixwazin gelê Kurd berê civaka gelê Kurd û hinara gelê Kurd bidin vê armanca hanê ku tiştê herî baş çareseriya demokratîka Xapoyê ye tiştê herî baş çareseriya yani ez wacibê xwe dikim kesên ku wilo behsa yani ku piştgiriya xwe dikin ku te xelkê hişyar kir te xelkê hişyar dikir ji ber mesela yani piştgiriyê spas ji bo kekê Mesûd kekê şîno bavê şivan kesên ku di vê weşanê de hazir bûn ez spasiya teva dikim lê mixwest îro ku em bidin diyarkirin êrîş li hemberî aktivîstekî Kurd êrîş li hemberî hemû Kurdayê êrîş dema li hemberî Mesûd têkirin Mesûd Atirvan birayê Polatcan dema êrîş li hemberî wî têkirin êrîş li bo li hemû ciwanên Kurd aktivîstên Kurd ê ku li ser tevna sosyal medya kar dikin ez naxwazim tişt dubare bikim û ez naxwazim wilo li we jî dirêj bikim xalên ku min dixwestin ez bêjim ev bûn dîsa silav û piştgirî ji bo mem ararat ez hêvî dikim li ser helwesta xwe bimîne hêviya min jê ew e ku bi vî rengî bibîne me ji mem ararat ê hinermend ê nazik hez kir û me ji wî hez kir ku xwediyê vê helwesta wêrek bû dikarî bû bêje dikarî bû eşkere û dîrekt dengê xwe bigîne gelê Kurd mi dît mi hinermend Bilind Brahîm jî piştgiriya wî kiriye
ez hêvî dikim hunermendên Kurd hemû piştgiriya mem ararat bikin ku ji bo PKK û ku muzîka PKK nas bike ku mem ararat nebê piştî gelê Kurd gelê Kurdistan pişta mem araratê mem ararat jî divê netirse çavî wî neşkê yan jî eger PKK li dora wî her were bi soza bi pera bi xweşkirinê û bi lêborînê û bi tişmiştê wî li wan dîsa venegere ewtas û hemama berê yanî bes e ewî behs kir di vîdyoya xwe de 10 sal 11 sal xeba ji wan re kiriye êm min 20 sal zêdetirî 20 sal 21 sal min ji wan re xebat kiriye dema ku dibêje bêwefa ne qîmeta kedê naz nakin qîmeta kedê li cem wan tune rast dibêje ez naz dikim yanî vê mesela hanê li vir ez têm dawiya vê weşana hanê me xwest ez peyama xwe û piştgiriya xwe ne tenê bi şêweyekî nivîskî lê bi şêweyê vîdyo ragihînim ji bo kekê mem ararat hunermendê me hunermendê ciwan mem ararat û banga wî dibare bikim li hemû hunermend û rewşenbîr û aktivîstên Kurd ku mem ararat bi tenê nehêlin û mem ararat jî rêz û heza wî hebe ji vê piştgiriya hanê çokî wî sis nebin û nereele û bi yanî bi tiştên PKK îdî edbêm qey gerek wilo ders bigir bielime carekî din veneger wê rewşa hanê rewşa bêçarebûyînê venegerê yanî ew jî nebe kopya Xelîl Xemgîn û Diyar û ev kesmesên ku îdî xwe firotin îdî kolê rêxistina PKK ne nikarin bêçare ne girêdayî ne kedîkirî ne xesandî ne ema tu çi navî li wan dikir hunera wan yanî çi ye ez çi bikim ji hunera wan yanî wextê ku derbarê rewşa Kurdan xwedî helwestin wextê piştgiriya dema ku piştgiriya entegrebûyîn û projeyên sexteyê xapû dikin ez çi bikim ji hunera Hikmet Cemîl dema ku rabe li def û zirna wekî kirîfekî wekî mitirbekî ji PKK re def û zirnê bixe û ji xapor def û zirnê bixe çi bikim ji hunera wî yanî hunermendê rasteqîne ê dilsozê gelê xwe ê girêdayê Efrînê û Kobanê û Rojavayê Kurdistanê û her çarpirçeyê Kurdistanê hunermendê wêrek e xwedî şexsiyet e serbixwe ye û Kurdistan Kurd û Kurdistan û ala Kurdistanê li cem wî li ser hemû tiştî ye li vir ez têm dawiya vê weşanê heta mijarekî din weşanekî din di nava xêr û xweşî û hunera Kurdistanî hunera niştimanî